زمباز گاڑی والا یا بچار، پسی لگت داتا، آورتگی پدا زمباز منی بیٹکا اوشتارینتگی۔ سلام علیکم۔ وعلیکم السلام، جوڑ وشے؟ الحمدللہ، واجہ پسند تو برابر ہے۔ ڈاڈ بتگے؟ شکر اللہ، جوڑ وشے؟ ڈاڈ وشے۔ شکر ہے۔ ما واجہ انگو واجہ پسند اتکگتاں سفریا۔ آؤ۔ من لہتے گاڑی گونا کمو بنائینگا۔ آؤ۔ گاڑی تیار نبی، من دلا گو برو واجہ پسند کرا۔ ہاں۔ ڈاڈ وشے؟ شکر، اچو ہوٹل گنجا، ہمودا چہ تچان کایا دا میں بیٹکا۔ ای مہنگائیا۔ چونے گڑا واجہ پسند موسم شمے کرا؟ موسم اشے واجہ تو گون کپتے کہ با نگندگائی ہے۔ او، او، شیکوک درتکا بلے ہور نہ بتا۔ شیطان وار آبے سوبی من آرو چہ سرا لوگا مڑتگے، ہمے کہ مہمانی کہ گوشت بڑی۔ اپ دگہ ٹیم با مرگ او چل ریٹ آئیں۔ ایشانی ماہیگی سرا دور دے کہ مشکوے سیمے ماہیگے ریٹ کمو کمترے۔ نی مغربی مرو نارشتی گرگا۔ او۔ او تو واسطہ شارے ماہیگی زیرا۔ گوشت شر نہیں۔ نہ، نی ماہیگ شر زمستان ہے، گوشت نی کئے وا؟ گڑا ماہیگی زیرے تو منا گورے ماہیگی کنے کہ گور من سک وش بی۔ اے سلام آجات۔ 2500 کلدار گورے ماہیگے کیلوے۔ دے گپ پر اشی با بیانا گورے ماہیگا بعد ما۔ انا، انا، منا بعد نے، بعد منا ہچ پرواہ نہیں، منا بیماری نہیں، من بوکی گوشتا برانا پرواہ نہیں۔ اے چونی جسمی اشیا گونی ما تومی دانگی، ورے مر کشگی بادیگی۔ نا تو زانے چونے؟ ہاں۔ مگشاں گوشت شترے ما، انتو گوشت شترے۔ مستر، وتے بلے ماہی گوشترے، ماہیگی گورے کنے منی حالا۔ گورے ماہیگی؟ او، او۔ گڑا ما روگائیں نارشتی گرگا۔ شر، شر، انہیں گداں بار کو استری بدے گو، استری والا۔ اے چونی مصیبت ہے۔ سرم استری والا گدے جن نہ لگ جتا۔ مہمان سردرد ہیں۔ آپ ہی چائے بگا بلے کھاری۔ ہاں، وس ابن چاہ نہ وارتا۔